السلام عليكم ورحمة الله وبركاته. التدريب الثاني عشر. التدريب الثاني عشر ብዛዕባ ናይ اسم الإشارة ክንዛረብ ኢና። تفضل. هذا كرسي، ذلك مقعد. እዚ ሰድያ እዩ። እቲ ከዓኒ ذات ማለት እዩ። ذلك مقعد፣ ኮፍ መበሊ ሳሎን ናይ ሓደ ሰብ። እታ ትሕቲኣ ደላ ድማ هذه دراجات። እዚኣ ብሽክለታ። تلك سيارة፣ እቲኣ ድማ መኪና። هؤلاء مدرسون، هؤلاء معلمات، أولئك مدرسون، أولئك معلمات. وهو ንሱ እቲ مدرسون ንሳቶም ኣብዚ ኖ ኖ هؤلاء ሶሪ هؤلاء ንሳቶም እቶም መማህራን እቶም እወ هؤلاء ንሳተን ከዓኒ እተን معلمات ከኣ እተን መማህራን። أولئك ንሶም እቶም መማህራን ንሳተን እተን معلمات እተን መማህራን። ኦኬ፣ ደሓን። من أسماء الإشارة لقريب. من أسماء الإشارة للقريب. ኦኬ፣ እዚ ሕጂ እንታይ ይብለና ኣሎ? إشارة ናይ ቀረባ ኣብ ጥቓኻ ዘሎ ክትብል ተደሊኻ እዩ። ኩሉ ሻዕ ነዚ هذا هؤلاء ገለ እንተ ደኣ ትምኽኒ ኮንኪ ብኸምዚ ውሰድ እዩ፣ ብሓደ ዓይነት أسماء الإشارة። هذا ሕጂ فعل ኣይኮነን፣ እንታይ ሽም እዩ። That's why أسماء ዝበልናዮ። ሽም اسم እንተ ደኣ ሓደ ኮይኑ اسم الإشارة ንብል፣ ብዙሓት እንተኾይኑ اسم ንሓደ፣ اسم الإشارة ንሓደ፣ ሓደ እንተኾይኑ اسم الإشارة ንብል፣ ብዙሓት እንተኾይኖም ግን أسماء ንብል፣ ነቲ اسم ፕሉራል ንገብሮ ኣለና፣ أسماء الإشارة ንብል ኣለና። ሕጂ اسم الإشارة ንሓደ እዩ፣ أسماء الإشارة ንብዙሓት፣ ኩሎም እንተ ደኣ ክንጠቕሶም ኮይና أسماء الإشارة ንብል። ሕጂ ንምንታይ أسماء ኢልናዮም? لأنه ቅድሚ ሕጂ ትዝክሩ እንተኾይንኩም ኣብቲ ናይ أسماء اسم الموصول ኢልና፣ اسم ገለ፣ اسم الاستفهام፣ ኩሉ ትሕቲ ናይ اسم እዩ ዝኣቱ። اسم መሓመድ ዓሊ ጥራይ ኣይኮነን፣ እዚ እውን اسم እዩ። تفضل. ሕጂ أسماء الإشارة للقريب ንዝቐረበ أسماء الإشارة ናቱ ኣለዎ። أسماء الإشارة للبعيد ንርሑቕ اسم الإشارة ድማ ናቱ ኣለዎ። ኦኬ፣ እዚኣ ድማ ذلك تلك ذلك ንርሑቕ ሕጂ። ذلك الكتاب لا ريب فيه ይብል ረቢ። ذلك እቲ። أيوة. تلك تلك أولئك. ሕጂ تلك ንደቂ ኣንስትዮ ንጥቀመሉ ማለት እዩ። ذلك ኸዓ ንተባዕታይ ዝኾነ ነገር። ያ። أولئك ኸዓ ናይ ክልቲኡ ማለት እዩ፣ ፕሉራል ናይ ደቂ ኣንስትዮን ናይ ደቂ ተባዕትዮን። هؤلاء። ያ። ذلك الكتاب ንብል እቲ መጽሓፍ እቲ። تلك الوردة እቲኣ ፍላወር፣ تلك تلك ርሕቕ ዝበለት ጓል ኣንስተይቲ تلك። تلك ድማ እንታይ ሽሙ ንብዙሓት ትኸውን እያ። تلك تلك الرسل ንብል። እዚ ሕጂ أسماء الإشارة መብዛሕትኡ ብጽቡቕ ኣብ ዝኾነ ቁርኣን እንዳንበብኩም እንተ ደኣ መጺእኩም ሓዝዎ እቲ اسم الإشارة። ድሕሪኡ ድማ እንታይ ዓይነት ሽም መጽእ ኣሎ። The best way ነቲ اسم الإشارة ንኸይርሳዕ ምስቲ ናይ ኣብ ቁርኣን ብብዝሒ ዝመጽእ ذلك الكتاب تلك الرسل أولئك ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم أولئك። ሕጂ እንታይ እዩ ዝደሊ ዘሎ? ቀልጢፍና ኣንቢብናዮ ንፈልጦ ስለ ዝኾንና ብዙሕ ኣይወሰድና። ضع اسم الإشارة للقريب وضع اسم الإشارة للبعيد. اسم الإشارة ነቲ ዝቐረበ፣ اسم الإشارة ንዝረሓቐ በቦትኡ። الباب كبير። ሕጂ الباب كبير፣ النافذة كبيرة። ነስተባህል ሕጂ الباب مذكر፣ النافذة مؤنث እዩ። اسم الإشارة ሕጂ ንቀሪብ ሃብ ኣብዚ። اسم الإشارة ኩሉ أيوة أيوة هذا الباب كبير ما شاء الله። እዚኣ هذا الباب كبير። ኣብዚኣ ኸ النافذة كبيرة። እዚኣ ድማ هذه نافذة كبيرة። ኖ፣ للبعيد ኢልክ እዚ ንርሑቕ اسم الإشارة። ንመለስ ኣብዚ ዝክር እንተ ደኣ ኮይኑ هذا ንተባዕታይ፣ ذلك ንተባዕታይ፣ هذه ንሙአነስ፣ تلك ንሙአነስ። تفضلي. أوكي. تلك النافذة كبيرة. أيوة، تلك النافذة كبيرة. هذا الباب كبير. طيب، ኣብዚ ኸ? هذا القلم على المكتب. أيوة، هذا القلم على المكتب. እዚ ድማ ርሑቕ ዝኾነ ሙዘከር እንታይ ንብል? ذلك الرجل. أيوة، ذلك الرجل، ذلك الرجل يقيم الصلاة. ሓቂ ዶ? أيوة. እዚኣ ድማኒ هذه تلميذة في المدرسة. هذه، أيوة، صحيح. هذه التلميذة في المدرسة. እዚኣ ድማ تلك الطالبة تذهب إلى الجامعة. صحيح. المعلمة في المدرسة أم القرى. هذه المعلمة، معلمة. أيوة، تفضل. هذه المعلمة. في مدرسة أم القرى. أيوة. تلك الطباشير في صندوقي. እዚኣ እቲኣ هذه المعلمة في المدرسة الأم القرى። እዚኣ መምህር ኣብ ቤት ትምህርቲ ኡም ኣልቁራ እያ ዘላ። معلمة مش? معلمة. معلمة. تلك الطباشير في صندوق። እቲ ኩርሽ ኣብ ሳንዱቕ ወይ ከዓ ባልጃ እዩ ዘሎ። هذا ብዙሓት እዮም ኣብዚ ሕጂ። هذان، هذان. ብዙሓት፣ ምስ ብዙሓት هذان ንክልተ። أولئك، أولئك. أولئك ንርሑቕ። ከማን ርሑቕ እዩ፣ ንርሑቕ እዩ። ንቐረባ። ዓንቱ ኣይረኣኽዎንን ነይረ፣ ዓንቱ ወይ ንድሕሪት። ኣብዚኣ ክንምለስ። أوكي. أولئك ንርሑቕ፣ እዚ ድማ هؤلاء، هؤلاء. أيوة. هؤلاء الجزارون في السوق. እቶም እዛቶም እቶም ሓረድቲ ስጋ ኣብ ሹቕ ኣለዉ። أيوة. المعلمون في المدرسة. أولئك المعلمون. ንርሑቕ ሕጂ እንታይ ንብል? أولئك المعلمون. أولئك. أولئك المعلمون في المدرسة. እቶም መማህራን ወይ ዝምህሩ ኣብ ቤት ትምህርቲ ኣለዉ። هذه الطالبة يجتهدن. እዚኣተን هذه، هذا، هاتان. ሕጂ ቀዳማይ ነገር الطالبات እንታይ እዩ? ጀምዕ ድዩ ወላ ሙአነስ? ሙዘከር እዩ? طالبات جمع مؤنث. جمع مؤنث። ጀምዕ ካብ ኮነ ጀምዕ ሃቢ اسم الإشارة. هذان، اللتان، اللتان. ጀምዕ ምስ اسم الإشارة ጀምዕ ናይ ደቂ ኣንስትዮ ወይ ናይ ደቂ ተባዕትዮ ኣይፈላለይን። اللتان. ኖ፣ ኖ፣ اللتان እዚ اسم الموصول እዩ። ኣይኣተናዮን፣ ኣይቀረብናዮን። هذان. هؤلاء. هؤلاء. ለኣኑ ኣይፈላለይን፣ ናይ ደቂ ተባዕትዮን ናይ ደቂ ኣንስትዮን the same እዩ እቲ اسم الإشارة። هؤلاء الطالبات. ስለ ዝሓለፈት ኣብዚ ረኣይ اسم الإشارة the same ኣብዚ ምስ هؤلاء معلمات، هؤلاء مدرسون ሓደ። هؤلاء، هؤلاء. هؤلاء الطالبات يجتهدن። ኣብዚ ኸ? ተን ተምሃሮ ይፅዕራ ኣለዋ። أيوة. المسلمات. أولئك المسلمات يصلون. يصلين ويصلون. يصلي. يصلين፣ ياء ስለ ዘላ። أولئك እቶም ኣስላም ይሰግዱ ኣለዉ። እቲኣቶም ኣስላም ይሰግዱ ኣለዉ። እወ፣ يصلين። بس يصلون ኣይትኸውንን? أيوه፣ يصلون፣ أيوه፣ ልክዕ። يصلون እንተ ኢልና፣ يصلون፣ እዚ ዋው ናይ ጀምዕ፣ ናይ ጀምዕ ናይ ምንታይ ዝነግር? ጀምዕ ናይ ሙዘከር እዩ ዝነግረኒ ዘሎ። ኦኬ። ሕጂ ሙስሊማት ድማ ሙኣነስ እዩ። ከመይ ገይሩ ሙስሊማት? ሕጂ ወላ ብትግርኛ ሕጂ ንበል። እዚአን ኣዋልድ ሙስሊማት፣ እስላመይቲ፣ ሙስሊማት ዝኾና ኣዋልድ ይሰግዳ ኣለዋ። ይሰግዳ ዶ ብል ወላ ይሰግዱ ንብል? ይሰግዳ። ይሰግዳ። That's why እቲ ያእ ዝመጽእ። يصلين፣ ኦኬ። يصلين፣ ይሰግዳ። ሕጂ ይሰግዱ እንተ ደኣ ክብል ኮይነ ግን يصلون ክብል። By the way፣ ትግርኛን ዓረብን ወላሂ ንዘስተባህል ሰብ ዝቐረበ ድራማ።